ICT 23 specimen paper 2. Word processing نبدأه من الأول. يبقى ده السبيسيمن بتاع 2003 because there will be few updates in the syllabus in 2003. يبقى for examination from 2003. أول حاجة لاحظناها إن الإكزام 2 hours 15 minutes بس ده starting from 2003. زمن الامتحان هيقل شوية. طيب تعال نبدأ الأول المسألة. You have been supplied with the following source files. آدي السورس فايلز بتاعتي على الديسك توب. آدي الفايلات السورس فايلز على الديسك توب. 23 spec paper 2. ماشي آدي أسامي الفايلات. SCP comes from specimen paper. تمام. طيب تعال نقرا السيناريو ونقول ايه. You work for a company called Tawara Yacht Brokers who buy and sell luxury boats. You are going to perform some clerical tasks for this company. طيب تعال نعمل task 1 evidence. Open the file sp02evidence.rtf. اهو sp02evidence.rtf. هنعمل ايه؟ Make sure that your name, center number and candidate number will appear on every page of this document. طيب يبقى ادي insert وبعدين header. هنا في البلانك header بكتب name EG007001. Save this document يعني تعمل لها save as وتحولها الوورد. In your work area as SP02 evidence followed by your candidate name. يبقى ادي file save as current folder هتحولها الى وورد وتزود عليها 0001. يبقى ده الإيفيدنس فايل. طيب you will need to place screenshots in this evidence in this document of the evidence you are instructed to produce. صح زي كل ما task 2 document. تعال نعمل مسألة الوورد. You are going to edit a report. ما لما يقول لك edit a report أو يكتب لك document يعني مسألة Word. You are going to edit a report for Tawara Yacht Brokers. The company uses a corporate house style. ماشي ما أنت عارف الستايلز. أدي هنا عندي style هعمله create وstyle هعمله modify. ماشي ما زي كل مرة. The company use corporate house style for all their document. Paragraph styles must be created and applied as instructed. Using a suitable software package, افتح sp02super.rtf. اهو. Double click فتح. The page setup is set to A4. هو عاملها لك A4. Landscape orientation. هو عاملها لك landscape orientation. 2 cm margins فوق وتحت يمين وشمال كله 2 cm margins. Do not make any changes to these settings. مش. Save the document. Save the document يعني لازم تتحول لوورد. ما تسيبها ليش RTF. With the name broker.
Make sure it is saved in the format of the software you are using. زي ما قلنا يبقى فايل save as current folder هتحولها لي إلى وورد وهتسميها بروكر وسيف اوكي place in your evidence document a screenshot to show this file has been saved make sure there is evidence of file type عليها درجة هو عايز ايه عاوزك تجيب الفولدر ادي بروكر اهو بس مش باين انها مايكروسوفت وورد تروح جاي مصغر دي ومكبر هنا ادي مايكروسوفت وورد بروكر وادي 20 سبيك بيبر 3 اللي هو الورك اريا بتاعك ادي يا سيدي سنيبنج تول ونيو تروح مصور ده هي وبعدين تحطها لي بعد ستيب 1 ايفيدنس 1 هير وكل شويه تعمل سيف على الايفيدنس فايل تمام place in the footer of the broker file ماشي ماشي بص يا ابني ادي من هنا insert وبدل الهيدر خليها المرة دي footer يبقى place in the footer ادي 3 columns اهو place in the footer of the file broker automated page number left align ما انا عملت حسابي وخليتها 3 كولوم ليه عشان يبقى على الشمال وفي النص وعلى اليمين هو عايز على الشمال بيج نمبر ما هو اوتوميتد بيج نمبرز اعمل هايلايت على الاريا اللي على الشمال وادي بيج نمبر بس بشرط لازم تختار current position plain number عشان ينزل في current position مطرح ما انت عامل هايلايت وخلاص يبقى save current position plain number ماشي اهي وبعدين your name center number candidate number right align تروح جاي هنا تحت امسح دي بقى هو هيقول لك make sure place holders الزياده are removed يبقى تحت على اليمين هتروح حاطط بقى نيم اي جي دبل او 7 0001 وكلوز هيدر اند فوتر ساعتها بقى ميك شور اول الاينمنت ماتش بيج مارجنز ما هي بتاعه الثلاثه كولومز دي بتظبط لي المارجنز نو اذر تكست از انكلودد انا شلتها اللي في النص دي بليس هولدر هير كانت هتبان وتنقص لي the footer is displayed on all pages ماشي ما انت لو شغال هيدر وفوتر هيظهر في كل البيجز طيب الثلاثه ميك شور دول سلام ماشي يا سيدي تعالى بقى دلوقتي هنخش على موضوع ستايلز لما تخش على موضوع ستايلز افتح لي ده هي اصل الحته دي انا عايز الاول بس اكتشف الفايل فيه ايه لان هو بيديني فايل مليان ستايلز الحته دي واخده تايتل طب والحته دي واخده بادي طب والحته دي مش واخده حاجه هنا واخد بادي كله واخد بادي طيب يبقى انا عندي ستايل اسمه بادي وتايتل وفي سب تايتل كمان اما نشوف اما نشوف حط لي يا سيدي الماوس عند وي بلاش تحط الماوس عند طوارة لان طوارة واخدة تايتل حط لي الماوس عند وي لانها واخدة بادي ولو اتغيرت منك رجعها تاني بادي ماشي حط الماوس عند وي عشان دي اللي هو التكست العادي واخدة بادي تعال بقى نشوف هو عايز ايه بيقول لي create and store the following styles اتنين اهو
تي واي سب هيد وتي واي تيبل بيزنج ايتش اون ديفولت. المشكله لا يطلع مني بيزد اون بودي. ما هو لو اجي دلوقتي اعمل نيو ستايل هيطلع بيزد اون بودي، ههرب منها ان شاء الله. خلاص طيب خليك فاكر ان انت واقف هنا عند بودي. انت عاوز تعمل نيو ستايل اسمه ايه؟ تي واي داش سب هيد. ادي من هنا نيو ستايل تي واي داش سب هيد. ماشي، يبقى انت عندك تي واي داش سب هيد. ستايل تايب باراجراف بيزد اون، اوعى تسيبه بيزد اون تي واي بودي، هو عايزه بيزد اون ديفولت. طب نعملها ازاي دي؟ خليها يا سيدي بيزد اون نورمال، ما هي نورمال هو ده الديفولت. تمام كده بقى تضمن تاخد حقك ان شاء الله. طيب هو عايزه ايه بقى؟ عايزه سان سيرف. سان سيرف يعني اريا و16 من هنا 60 سنتر، ادي من هنا سنتر. والكود بيتكتب اهو يا شباب، الكود بيتكتب all capitals and bold، ادي من هنا bold وبعدين all capital، ادي format font وادي all caps بيتكتب هنا single 09، ادي format paragraph line spacing single spacing before 0 pt spacing after 9 pt. ودوس اوكي ودوس اوكي. حصل حاجه دلوقتي بقى، الستايل بقى ابلايد هنا. هو كان اصله ايه؟ كان اصله بادي، رجعه تاني بادي. تمام، كل مره بقى الدنيا بتمشي كده. طيب تعمل كمان واحد تي واي داش تيب، ادي اهو احنا واقفين عند بادي وهنرجعها تاني بادي، ما انا مش هغير حاجه الا ما هو يقول عليها. ادي من هنا نيو ستايل هنخليه تي واي داش تيبل، وعايزه ايه؟ باراجراف ستايل. شايف كل مره يطلع لي بيزد اون بادي، ما انت واقف على بادي. طيب ماشي، ما انا كل مره اظبطها بيزد اون نور. طيب انا عايزه سيرف، يبقى سيبه تايمز نيو رومان. انا عايزه 11، ماشي من هنا 11. انا عايزه سنتر، البوتن ده اسمه سنتر. انا عايزه ايتاليك، ادي الاي ميله. سنجل 00، ادي فورمات باراجراف line spacing single spacing before 0 pt spacing after 0 pt. اوكي واوكي، للاسف اشتغل غصب عني، رجعها تاني بادي. ماشي، اديني عملت اتنين ستايل. تيك ا سكرين شوت شو ذات يو هاف ديفايند ذا سيتنج فور تي واي سب هيد. بس امال التاني تيبل ده عملت له ليه؟ ماشي، ما هيبان الافكت بتاعه، هيبان. ميك شور ذير از ان ايفيدنس ذات يو هاف بيزد ذس اون ديفولت، عملتها اللي هي بيزد اون نورمال، دي هي اللي بتحسب معايا ديفولت في الايفيدنس دوكيومنت. يبقى انت هتجيب تي واي داش سب هيد، ادي تي واي داش سب هيد هتجيبه موديفاي، وبعدين نيو سنيبنج تول تصور اهي يا اخي مكتوبه بيزد اون نورمال، ما هي دي اللي تجيب الدرجه. وهنا الكود والبريفيو باين ان هو كابيتال. طيب يبقى الكلام ده، بص مش عارف اوصل للبيج التاني ليه، لازم ده يتقفل باوكي عشان اعرف افتح الفايل التاني. الكلام ده يا شباب عند evidence to here، وكل شويه بدوس سيف. تمام، حلو قوي، اهو درجات مساله وورد. يعني انا مش شايف حاجه جديده في السيلبس الجديد 2023.
اللهم الا يمكن في الامتحان ده ما فيش ميل ميرج، ما هو وفروا الوقت صغير، صغروا الوقت شويه بقى ساعتين و15 دقيقه بدل ساعتين ونص. Display these custom style names as a list in the style manager organizer. اللي هو ده. ده اسمه styles manager organizer. Take a screenshot to show that you have created name that save this style. Place in your evidence document. على الأقل هيبان بقى التاني اللي أنا عامله اللي هو table ده. ادي من هنا نيو وصور لي الحته دي والكلام ده هيتعمل في evidence 4. ماشي اللي بعده شوف صفحه كامله ستايلز حلوه. الستايلز دي بتخلي الدوكيمنت شكلها يبقى جميل بسهوله، شغل بروفيشنال مفيد برضو، مفيد في حياته حتى في الجامعه. The style name TY dash title اهو. انت ممكن تحط الماوس هنا عند هتلاقي ده واخد TY dash title. ماشي. The style TY dash title has already been created stored and applied to the text title text اهو. ادي التايتل تكست ابلايد عليه تي واي داش تايتل موديفاي. افتح لي تي واي داش تايتل موديفاي سو اونلي الفيتشرز اللي تحت دي بس، لو في فيتشرز زياده تشيلها. اونلي ذا فولوينج فورماتنج از ابلايد. تعالى كده ادي من هنا تايتل موديفاي، انا عايزه تي واي داش تايتل، ما هو تي واي داش تايتل، عايزه سانز داش سيرف خليه لي من هنا اريا، عايزه 32 خليه لي من هنا 32. فين 32؟ ما فيش 32. اكتب 32 بايدك ودوس انتر. عايزه سنتر، ماشي كده بقى سنتر. عايزه بولد اند اندرلاين، ادي من هنا بولد. الغي الايتاليك دي، الغيها الغي، ادي بولد واندرلاين لان كان هو ايتاليك وهو قايل لك اونلي، وعايزه بولد واندرلاين هو جاي لك في ايتاليك زياده لو ما شلتهاش تنقص. سنجل 06 ادي فورمات باراجراف. Line spacing single, spacing before zero, spacing after six. اوكي. شايف اهو بقى applied هنا. سيبه بقى applied هنا لان هو اساسا كان applied من الاول. طيب place in your evidence document a screenshot of the style setting for TY title. نجيبه تاني يا سيدي موديفاي وادي سنيبنج تول ونيو ونصور ده هي واوكي. والفايل ده احنا ايفيدنس كام؟ مش قايل ايفيدنس كام، شايف؟ طيب بالترتيب كده بقى هنا اهو، وكل شويه اعمل سي. حلو قوي. Below the title add a subtitle. يبقى ادي فايل الوورد هنا اهو عندي وي، دوس انتر واطلع هنا، يعني هات لي سطر جديد. Below the title add a subtitle. Draft reported by and add your name. يبقى انت هتكتب بالكيبورد draft report by مسافة and add your name.
draft report by and add your name. The style name ty-subtitle has already been created and stored. Apply this to the text. يبقى دي تاخد ty-subtitle. اهو ty-subtitle. ماشي. كل شوية ادوس على save يا سيدي. Change the page layout so that the subheading global analysis and all the following text من أول global analysis highlight على global analysis للآخر بالكامل لغاية حتى بعد الفول ستوب دي. لو نسيت الفول ستوب دي وانت بتعمل two columns احنا هنعمل دلوقتي two columns يمكن الدنيا تلخبط. ماشي؟ طيب يبقى change the page layout so the subheading global analysis and all following text is displayed in two equal space columns with two centimeter spacing between the columns. عارفين ازاي؟ ادي layout columns more columns. لازم اخش في more columns. اختار من هنا 2 والسبيسنج اللي هو هنا هاو سبيسنج يبقى 2 واوكي. يبقى بص من هنا لهنا ده سبيسنج 2 ودي بالعرض بالكامل. ما هو ده المطلوب. Identify the five subheading. Identify the five subheading. بصوا بقى يا شباب ده سب هيدنج. ما هو ده سب هيدنج. هخليه تي واي سب هيد. تي واي سب هيد. وهم كلهم خمسة. يبقى ده كمان تي واي سب هيد. شوف كاتب لك سيلز مستخبيه ازاي. تي واي سب هيد وهنا تي واي سب هيد وهنا كونكلوجن تي واي سب هيد. يبقى كده خمسه. ادي واحد اتنين تلاته اربعه خمسه. ماشي. كل حاجة من دي بدرجة. Identify the five subheading in the document and apply TY subhead style to each one. Locate the table. فين التيبل؟ أهو. بتعرف منين التيبل؟ البلس دي. البلس دي. تعالى عندك عندي كده وإيه البوردرز. أنا عندي سيتنج يمكن عاملها عامل فيو للجريد لاينز أو حاجة كده. رولر بتخلي لي البورد بتاع التيبل. اصل كده كده مش هيبان في الطباعه مش هيبان في البرينتر. تمام. طب بص بقى هو هيطلب مني شويه حاجات وفي الاخر يقول لك all borders are displayed. يعني هو يطلب مني شويه حاجات كتير في التيبل وبعدين في الاخر يقول لي all grid lines are displayed. طيب انا قبل العذاب دوس لي امتى على البلس دي وهات لي من هنا بوردرز اول بوردرز. كده كده هيطلبها بس عشان تنفذ خطوه واتنين على البوردرز وهي انفيزبل يعني صعبه شويه. فانا بحب من الاول اخلي البوردرز فيزبل عشان الاقي حاجه احرك منها وبعد كده بقى اشتغل. هو في كده كده هيطلب ان البوردرز تبقى فيزبل. طيب يبقى دي كمان دوست على البلس. البلس بيعمل هايلايت على التيبل من اوله لاخره. وبعدين بوردرز اول بوردرز اهو كده بقى كلكم شايفين التيبل. تعالى بقى نشوف هو عايز ايه. لوكيت ذا تيبل ان ذا دوكيمنت. سورت ذا داتا انتو ذا تيبل انتو ديسندنج اوردر اوف لينثز ان متر.
ده عاوز نعمل سورت جوه الوورد، كانت بتيجي كتير في الاكس في الاكسل والاكسس، نعملها برضه. هو الباطن ده A to Z، بس أنا بصراحة هعمل هايلايت من هنا بس، ماشي؟ سيب لي بقى نيو أوردر وياختي، ده اعمل لي هايلايت من أول هنا، وبعدين أنا عايزه ديسندنج باللينث، دوس كده على A to Z وقول له ان انا عندي هيدر رو، لما اخترت هنا ان انت عندك هيدر رو بقى في عندك سورت باي لينث ولا نمبر اوف اكشن اوف يخت. انا عايزه ايه؟ انا عايزه سورت باي لينث وديسندنج، اختاره لي هنا سورت by length in meter واقلبه لي كده descending، يبقى sort by length in meter واقلبه لي descending ودوس اوكي. شايف length in meter اكبر واحد فوق، واللي اصغر منه اصغر منه اصغر منه اصغر منه، ماشي. Insert a new row between Germany and United Arab Emirates. اهو ادي جيرماني وادي United Arab Emirates. تعرف تيجي هنا وتدوس على البلاس دي. New row between Germany and United Arab Emirates. دوس كده اهو. واكتب بقى تشاينا length 900، هو حاططها لك في مكانها، ونمبر اوف يخت 26. apply the ty table style to the table، ارجع لي تاني ودوس على البلس وخليه لي تي واي تيبل. شايف تي واي تيبل ستايل، يبقى دوس على البلس هايلايت على التيبل كله، تي واي تيبل ستايل اهو ابلاي، واخد ايطالي. Make sure that no data is wrapped within the table. يعني ايه راب؟ واخده سطرين. بص United Arab United States of America واخده سطرين. طب اتصرف ازاي؟ ماشي يا سيدي، هدي كده وهدي كده وهدي كده اهي United States of، ودي ممكن كمان تطلعها كده اهو، توفر من حلو قوي اهو. No wrapped يعني واخده سطرين. No data is wrapped within the table، ما فيش حاجه وخلاص فكته. All grid lines are displayed when printed، عاملها من الاول وانا كنت اشوف البوردرز ازاي. All borders and data fit within the width of the column. ايوه انا مظبط، عايز توفر من هنا حته وعايز توفر من هنا حته، هي كده fits within the column. انا بالنسبه لي اكبرها كده. There is 6 point space after the table. عاوز 6 point after the table، مش عارف هخلي فيه 6 point before الباراجراف ده. تتحسب على طول. يبقى هايلايت على الباراجراف ده، دوس على السهم ده وخلي لي سبيس، هو خلي لي سبيس بيفور 6، هتبان انها افتر التيبل. المهم في مسافه ما بين التيبل والباراجراف اللي بعده، ماشي. ادي احنا كده
ظبطنا التيبل ماشي. طيب format the first row of the table to be centered aligned center aligned over the three columns. ده انت عايز merge بقى، انت عايز ده يبقى center over the three columns. هو ايه اللي حيشه؟ عايزين merge وهو واخد center اساسا. highlight بس كده، right click modify، right click merge، right click merge، اهو بقى over the three columns. حلو قوي، حلو قوي، التابل كده خلصان. import the image yacht below the subheading charters. فين؟ اهي. حط لي الماوس عند A، حط لي الماوس عند A charters. وهنعمل بقى ادي من هنا insert picture وعلى الديسك توب و 23 specimen، 23 specimen. وادي يا اخت ماشي. reflect the image so the yacht points to the left. اي حاجة عاوزها about a picture هتبقى موجودة في ال picture tools. دور كده rotate اهي، flip horizontal يبقى pointing towards the left، flip horizontal يبقى pointing towards the left ماشي. Format the image so that it is resized to a width of 6 centimeters. هو ال width بتاعها ايه؟ ده انا عايز اكبرها. With aspect ratio maintained. هنا ال width 3.5. لو كتبت 6 ودست enter اهي، زادت وزود لي ال height بنفس ال ratio اللي هو aspect ratio maintained. طب تعالى بعمل دي الاول وبعدين اطلع لدي. text wraps around the image، خليها wrap text square. it is aligned to the left margin، ما هي على الشمال اهي. and the top of the paragraph، ادي اهو top of the paragraph. انزلها حته يعني اللي هي ايه، اتورى يخت charter اهو. طيب عايز بس انا ادوس على الكيبورد، بدوس على الارو على الكيبورد يمين شويه كده طلع. طيب ماشي خلاص، شوف الصوره، الصوره بطيئه ماشي خلاص كده انا ظبطت يعني اولموست على الطب. هو مش هيبقى دقيق قوي كده يعني ماشي. حلو قوي بس كده، ادي سيف، سبيل تشيك اند بروف ريد، في سبيلنج ميستيكس، خلاص كده انا بعتبر المساله خلصانه. طبعا مش هصلح اسمي ولا اصلح طواره، دي بروبر ناونز. نو ويدو اورفن، في تايتل كده كويس قوي. نو بلانك بيجز، styles applied، space consistent، save the document، print the document. ادي هنا save وتعمل لها print و 24 marks كويسي. يبقى ده كده اخر مسألة الورد.